بسم اللہ الرحمن الرحیم۔ شاعرے پیش کنگا نوابزادہ شاہ زین خان بگٹی ءِ شانا۔ جمہوریت کی جیت کے موقع پہ میں بالخصوص نون لیگ کے سربراہ شہباز شریف صاحب، میاں نواز شریف صاحب، میاں نواز شریف صاحب کی صاحبزادی مریم نواز صاحبہ، حمزہ شہباز شریف، تمام کو مبارکباد پیش کرتا ہوں۔ صدر آصف علی زرداری صاحب، بلاول بھٹو صاحب، آصفہ بھٹو صاحبہ اور پوری پیپلز پارٹی کو مبارکباد پیش کرتا ہوں۔ ایم کیو ایم کے خالد مقبول صدیقی صاحب اور ان کے تمام ساتھیوں کو مبارکباد پیش کرتا ہوں۔ بلوچستان عوامی پارٹی کے جو چیئر کر رہے ہیں خالد مگسی صاحب اور ان کے تمام دوستوں کو مبارکباد پیش کرتا ہوں۔ اسی طرح مولانا فضل الرحمان نے جتنی جدوجہد کی، ان کے ہم بار بار شکر گزار ہیں اور ان کا بھی شکریہ ادا کرتے ہیں۔ سردار اختر مینگل صاحب اور بلوچستان نیشنل پارٹی پوری کا شکریہ ادا کرتے ہیں۔ اس کے ساتھ ساتھ ہوتی صاحب، ان کا بھی شکریہ ادا کرتے ہیں۔ اور محسن داوڑ صاحب، علی وزیر صاحب اور اسمبلی میں بیٹھے ہوئے تو تمام اراکین، گیلری میں بیٹھے ہوئے ایم پی اے، صوبائی وزیر، سابقہ وزیر اعظم، شازن خان۔